جهڙي مهل جو الله طهر ٿي رات جي ۽ پهلوان هڪ ٻئي ڏي ڏسڻ لڳا. شاهه صاحب سيد سڳوري دير نه ڪئي، ٽپ ڀري وڃي ڪنڌ ۾ ڀاڪر وڌئينس، او جنيد! اڙي مان پهلوان ڪاٿي آهيان، مان ڪشتيء مون ڪاٿي ڄاڻان. خاتون جنت جا ٻچڙا ڇھ هفتو ٿيو آ ته بک تي ويٺا آهن. مان اعلان ٻڌي ڪري آيو آهيان ته جنيد سيد جو ڏاڍو ادب احترام تعظيم عزت ڪندو آ. اڄ جيڪڏهن تون منهنجي ڪري ڪري پوندين مان غريب سيد کي لک روپيا انعام ملندو ته خاتون جنت جو گهر آباد ٿي پوندو. پاڪ بيبيون توکي دعائون ڏينديون. وري اهو به واعدو ڪيائين ٿو ته قيامت ۾ هي واعدو آ ته مان نانو محمد به ملائيندوسانء. جنيد چيو ته سيد ماري ڇڏي. چيائينس ته جيڪڏهن مان پنهنجي عزت مٽيء ۾ ملايان، پنهنجي پهلواني بهادري هي راڄ سڄو منهنجي ڪري آيو آ، تنهنجي ڪري مان شڪست کاوان، پوء واعدي تي پڪو رهندين ته مان سان پنهنجو نالو ملائيندين؟ چيائين ته هائو. الا طهر جهڙي مهل جو ٿي هٿ ٿيا. جنيد پاڻ کڻي ڇڏيو وڃي پٺي لڳي يا ڪشتيء جي مار ۽ جنهن جي پٺي لڳي اها شڪست آ. جنيد جي پٺي لڳي سيد سڳورو جنيد جي سيني تي چڙهي ويٺو وهه واه ٿي وئي. بادشاهه جو ڏٺو ته پيرن کان وٺي ڪري مٿي تائين سڙي ويو. وزير ويٺا هس. چي ته اعلان ڪراء، ڌوڪو مليو آ جنيد کي يا ڪو جادوگر آ يا ڪيئن آ، اعلان ڪر ته ٻيو دفعو ڪشتي ٿيندي. شاهه صاحب کي هتي ٻيا به ڪيترائي پئسا مليا، ماڻهن گهور ڪئي، جڏهن جنيد کي ماري ويو آ، جنيد ويچارو بسري ڪري هيٺ ڪنڌ ڪري ويهي رهيو. سائين جو وري پئسا وٺندو پيو وتي. خليفو اٿيو وڃي چيائينس ته سائين پئسا يا چادر مان کي ڏي وري اعلان ٻيو ٿيو آ. چيائين ڪهڙو؟ چيائين ته بادشاهه اعلان ڪيو آ ته ٻيو دفعو ڪشتي ٿيندي. چيائين قرآن. شاهه صاحب دل ۾ خيال ڪيو ته يار هر هر ته منهنجي ڪا نه ڪرندو. ميدان ۾ جيئن هي ويٺو هو جنيد تيئن گوڏو گوڏي سان ملائي اچي سيد ويٺس. جنيد! ڪيڏو ماڻهن تنهنجي مٿون طعنا ملامتون ڪيون هن. هو ڀيرا نمڪ حرام. اجائي ايترا بادشاهه جا نيمڪ کاڌئي ڪو نه ملهائي. اڙي ٻه ٻه ڪلاڪ، ٽي ٽي ڪلاڪ تنهنجي جوانن سان ڪشتي هلندي هئي. اڄ ڪو ڪرتب نه ڏيکاري. 62 بند ياد هس ڪشتيء جي وڙهڻ جا. هائو. ڀرسان ويهي. شاهه صاحب ڪن ۾ چيس ته ڏاڍي ڪاوڙ آئي هوندئي، متان واعدي تان ڦرندين ته نه. روئي ڪري شاهه صاحب کي چيائين ته منم غلام غلام تو يا رسول الله. مان تنهنجو به غلام آهيان، تنهنجي ناني جو به غلام آهيان، مان پنهنجي واعدي تي پورو آهيان، تون پنهنجا واعدا نڀائجانء. وري جهڙي مهل جو ڪشتي چالو ٿي، وري به جنيد پاڻ ڇڏيو وڃي ڪريو سيد کي سيني تي ويهاريائين. واه واه ٿي وئي. بادشاهه قهر تي اچي ويو هي لک روپيا ڏيو انهيء پهلوان کي. جنيد کي چئو ته منهنجي بغداد مون نڪري وڃي، شهر مون نڪري وڃي، وري منهنجون اکيون جنيد کي نه ڏسن. اڙي منهنجا ڇيلا حرام ڪيئي، منهنجا کير حرام ڪيئي، منهنجا ڊرائي فروٽ حرام ڪيئي، منهنجون مکڻ مانيون حرام ڪيئي. ڇا ٿي ويس هن کي؟ ابا بادشاهه ته پنهنجي جاء تي هيو نه. منهنجا عزيز ڀاء! چيائين، لٽا ٻٽا به نه ڏيوس، بس انهيء لاڪ ۾ هجي. چيوس، بادشاهه چوي ٿو، نڪري وڃ، منهنجون اکيون توکي نه ڏسن. سيد ويو، وڃي پنهنجي گهرڙي سان خير ۾ پهتو. جنيد ويچاري ورتو رستو. ڀٽائي ٿو فرمائي پيو ته، ويهه م منڌ ڀنڀور ۾، ڪر ڪو واڪو وس. ٻانهي ٻاروچن جي گولي ڇڏ م گس، ڏورڻ منجهئون ڏس، پوندوئي خان پنهل جو. سبحان الله. سجڙو به تي لٿو، ڪي واريء جا دڙا ها. ڪي ٻوڙا ها ڪو جهنگل هو، اتي وڃي ويهي رهيو. ڀلن بسترن تي سمهڻ وارو. بابا سائين ٿورو ڳالهايو ته. مفتي صاحب بسم الله بسم الله ويو منهنجا بابا ويو ويو سائين ويهي ٿو ڪرسيء تي ديدار ڪيو. پلنگن تي سمهڻ وارو، کيرن جي پيئڻ وارو، اڄ واريء جي ٽڀي تي بيٺو آ، ويٺو آ، هيئن ٻانهن سيرادڙي ڪئي. سچ ڪري پڇو ته عشق جو جهان نرالو هوندو اٿو. سمهيو پيو آ رات جو ڪو حصو گذريو ته ائين ڏسي پيو ته جهنگل ۾ خوشبو ٿي وئي آ. لطيف ٿو فرمائي پيو ته جنهن سير سان ساجن لنگهيو، سي سير سڀ سرها ٿيا. مون ڀيو مڻ مشڪ جا ڪڻ عطر هاريندو ويو. جهنگل ۾ ههڙي خوشبو مان بادشاهه وٽ به نه ڏٺي. ڪو نوراني چهري وارو آيو سڏ ڪيس، ري جنيد! چيائين، جي سائين! چيائين، ري ڪاٿي آ؟ اٿي مديني وارو ٿو اچئي. سيسراٽي به نه ٿي اچئي، ڪو چور آ، ڌاڙيل آ، ڪير آ؟ اوئي! ائين ٿو وعظ ٻڌي جيئن دانشور ۽ فلاسفر ٻڌندا آهن. آهي ڪورو ڄٽ. گلاب جهڙا چهرا ڪري پيو ته منهنجي دل ٺري خوش ٿئي. ٽپ ڏئي اٿيو. مديني وارو تشريف کڻي آيس. هي هي جنيد اڄ منهنجي ٻچڙي جي عزت ڪئي هئي، انهيء توسان وعدو ڪيو هو ته مان قيامت ۾ نانو محمد ملائيندومانء، قيامت پري آ، اچ مان اڄ ملڻ آيو آهيان. هلي آ. جنهن سيني تي منهنجي ٻچڙي کي ويهاريو هئي، اهو سينو ته مون سان ڀاڪر پاء. اهي چپ ته مان جي آڏو ڪر ته مان مٺيون وٺانء، جنهن سان منهنجي پٽ کي چيو هئي ته مان تنهنجي تنهنجو به غلام، تنهنجي ناني جو به غلام. بس اڳتي اسان کي زبان ناهي.